جيڪا به معنيٰ کاڌ خوراڪ جي اسان سان مدد ڪئي آهي، انهن پٺاڻن اسان سان ڪئي مدد، پاڙي وارن ملي جلي. ٺيڪ آهي. باقي گورنمينٽ جي طرفون ڪوئي نه رليف مليو اسان کي نه ڪجهه، پاڻي به انهن جي گهرن مان ڀريون پيا اتان اسان ٻئي ڪنهن جي به اسان کي نه پئسا ڏين پيا، اسان جو راشن جيڪو ٿئي اسان کي جو پئسن جي ضرورت به ناهي اسان کي. ٺيڪ آهي. ان جي باوجود اڄ ايس ايڇ او آيو اسان کي چيائين ته بابا توهان هي جڳهه خالي ڪيو. مون چيو سائين هڪ منٽ. جي سر. جي دادا جي جي با جي. اسان کي سائين حقيقت اها آهي اسان جيڪو جيڪو سيلاب ٿيو آهي اسان اتو نڪري آيا آهيون، ان کان باوجود انهن جي 3 ڏينهن ٿيا آهن جيڪي پٺاڻن جي ماني تي اسان ويٺا آهيون. پاڻي پٺاڻن جو آهي، ماني پٺاڻن جي آهي، اسان انهي تي گذارو ڪيو آهي ۽ سندن جيڪي به پاڙيسري آهي انهن اسان کي هر شيء ڏني آهي. هن وقت ايس ايڇ او آيو آهي، چئي ٿو تون ٻاهر نڪرو، هاڻي توهان کي اسان کي حڪم مليو آهي توهان ٻاهر نڪرو. اسان کي سي ايم صاحب ڇا ڏنو آهي، پوليس اسان کي ڇا ڏني آهي، گورنمينٽ ڪجهه به ناهي ڪجهه به اسان کي ڏنو آهي، پاڻي به نه ڏنو آهي. اسان ته بک تي ويٺا آهيون، اسان کي پٺاڻ ڏني آهي، ماني به انهن ڏني آهي، پاڻي به پٺاڻ ڏنو آهي. جو پٺاڻ چاهيندا ته اسان هاڻي نڪرون ٿا، باقي نه سي ايم صاحب اسان کي ڪجهه ڏنو آهي ته اسان کي ڪڍي، نه پوليس اسان کي ڪجهه ڏنو آهي ته اسان کي ڪڍي ٿو. انهن جو ڪو به واسطو اسان سان ناهي. هن وقت اسان بک تي ويٺا آهيون، جهڙو به طريقو آهي اسان کي پنهنجي پٺاڻ جو اسان کي ملي ٿو هر شيء. اسان کي ڪهڙو اسان کي سي ايم مان سک مليو آهي، هوڏو اسان ٻڏي آيا آهيون، هتي اسان کي اهو به نٿو. ايس ايڇ او صاحب کي مون اهو چيو ته بابا اسان کي پاڙي وارن جو اعتراض آهي، اسان پنهنجا ٽپڙ کڻي روڊ تي هليا وينداسين، جنهن جي سهاري اسان ويٺا آهيون اهي چين اسان هليا وينداسين، باقي بابا تون جو اسان کي اٿائين ٿو ڪهڙي ڏوهه ۾، اسان ڪوئي قبضا خور نه آهيون، اسان جا گهر تباهه ٿي ويا، اسان جي هر چيز هلي وئي، اسان سهارو ورتي ويٺا آهيون، پاڻي اچي ويو ته اسان هليا وينداسين، نه اچيو ته جيئن اسان کي ڪٿي جڳهه ملي وئي اسان وينداسين. هن چيو ته نه بابا، اچي ڇوڪري هن کي گلي مان وٺي هن کي لت ۽ تان کي اريسٽ ڪريان ٿو کڻي هلان ٿو ته ڇڏائڻ جي ڪئي سي ته هنن فائرنگ ڪئي اسان تي سڌا فير ڪيائون، جنهن ۾ پنهنجو ڪي ٽي اين نيوز وارا به بيٺا هيا انهن جون ڪيميرائون به کسيائون ۽ اسان تي به سڌا فير هنيو ۽ ديوارن ۾ فير لڳل آهن، اسان پنهنجي جان بچائي پوئتي هٽي ڪري بيهي رهياسين. جي.